حبايبي وحبايب الاسكوله في كل مكان، اهلا بيكم. ازيكم عاملين ايه؟ وحشتوني جدا من الحلقه اللي فاتت. النهارده هنتكلم عن النمبرز. فاكرين من 1 ل 10؟ let's remember. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again. 1 2 3 4 5 6 7 8 9 10. النهارده هناخد النمبرز من 11 ل 20. Repeat after me. 11 11 11 12 12 12 13 13 13. Again. 11 11 11 12 12 12 13 13 13 14 14 14 15 15 15. Repeat after me again. 11 11 11 12 12 12 13 13 13 14 14 14 15 15 15. How many pens can you see? Let's count together. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. Good job. How many bags can you see? Excellent. 15. Let's count together. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. How many kites can you see? I'm waiting. Good job. 12. Let's count together. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. The last one. How many cars can you see? I'm waiting. I can't hear you. Excellent. 14. Let's count. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. Let's count from 1 to 15. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Again. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. What number is it? 16. Repeat after me.
16 16 16 17 17 17 18 18 18 19 19 19 20 20 20 again 16 16 16 17 17 17 18 18 18 19 19 19 20 20 20 for the last time, again 16 16 16 17 17 17 18 18 18 19 19 19 20 20 20 okay. How many apples can you see? Good job. 18. Let's count. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. How many oranges can you see? I am waiting. Excellent. 17. Let's count. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17. How many dolls can you see? I'm waiting. Good job. 20. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. Let's count from 1 to 20. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. Let's count again, but faster. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. Let's count again. Faster. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. Super! Good job. Let's count it for the last time. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. الأطفال مطلوب منهم إن هم يكتبوا الword of the number from 11 to 20. حد يجي يقول لنا ده حفظ؟ لا، الموضوع مش حفظ. الوردز المطلوب من الأطفال إن هم يكتبوها في الكتاب just draw the word، يعني إيه؟ مجرد إن هو يبدأ يرسم الكلمة. لا مطلوب إن إحنا نحفظ ولا مطلوب إن إحنا نقول له يلا تعالى نقول 13 THIRTEEN. لا، الكلام ده مرفوض. بمساعدتنا زي ما قلنا قبل كده، أي كتابة في البوك بمساعدتنا، لمجرد إن إحنا نبدأ نخليهم يبدأوا يكتبوا الحروف ويخلوها جنب بعض عشان يكونوا كلمة.
ومعانا ستوري حلو قوي النهاردة اسمها A Guessing Game. دينا وآدم قاعدين مع بعض بيلعبوا، فدينا بتقول له ايه؟ Let's play a game آدم. قال لها اوكي. قالت له I will think of a toy and ask me question. هتعمل ايه؟ هي هتختار لعبة وهتحطها في دماغها، ويبدأ آدم يسألها أسئلة عن اللعبة دي عشان يعرف اللعبة دي ايه. آدم قال لها اوكي. جه آدم قال لها Is it made of metal؟ قال لها هي مصنوعة من الميتل. دينا قالت له no it isn't. لا. جه بعد كده آدم قال لها Is it made of fabric؟ هي مصنوعة من الفابريك. راحت قالت له no it isn't. لا. آدم سألها Is it made of plastic؟ قالت له yes it is. أيوة هي مصنوعة من البلاستيك. راح بعد كده قال لها ايه؟ Does it have arms and legs؟ هي عندها رجلين وإيدين. راحت دينا قالت له no it doesn't. راحت البيزي بي واقفة كده قالت which toy is it؟ ايه التوي دي؟ رجع بعد كده آدم قال لها I know it it's a car. راحت دينا قالت له well done يا آدم، هي فعلا car. نطلع من الستوري دي بإيه؟ إن آدم لما كان بيسأل دينا على التوي اللي كانت هي حطاها في دماغها، كان بيسألها عن هي مصنوعة من إيه. فاكرين؟ كنا احنا خدنا حاجات قبل كده مصنوعة من إيه؟ في ميتال وفابريك وجلاس وود. هل لما سألها قال لها Does it have legs and arms؟ هل الكار عندها legs و arms؟ لا طبعا. وجي ميعادنا مع فقرتنا المميزة جدا، ومعانا صديقنا توت. ازيك؟ الحمد لله كويس؟ شفت الحلقة؟ ايوه. طب فكرنا كده احنا خدنا ايه النهارده يا توت؟ اخدنا numbers. جميل. from 1 to 20. excellent good job. طب let's count. يلا اصحابنا الشطار. let's count. 1 2 2 3 3 4 4 5 5 7. 6 لا 7. no 6 يعني مش 7. no 6 7 7 8 9. 9. طب استني بس افتكر الباقي. حد يفكروا كده يا اصحابنا. 10. excellent. 10 يا توت. 10 after 10 11 12 13 14 15 بس انا بنسى معلش. اوكي. after 15 16 17 18. in English not in Arabic. لا مش فاكرها. حد يفكروا. good job excellent. 18. طب يكملوها بقى انا مش قادر. يكملوها. انت سامعهم؟ 19 20 excellent. طيب لو قلنا how many cars can you see؟ 5. let's count first. 1 2 3 4 5 cars. good job. how many hats can you see؟ 1 2 3 excellent. how many bins can you see؟ 1 2 3 4 5 6 7 8 9. count. لا ما انا نسيت الباقي. طب let's count from the beginning تاني. تمام. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. good job. how many balls can you see؟ 1 2 3 شفته بس. no في اكتر يعني. more than 2. let's count. 1 2 3 4
5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 balls. وبكده تكون حلقتنا خلصت النهارده. اتمنى ان هي تكون عجبتكم. ما تنسوش لايك شير and subscribe. See you soon. باي. هي الحلقة خلصت. شكرا لكل اصحابنا اللي بيعلقوا على الحلقات. ولو عجبتك الحلقة اعمل لايك واشترك في القناة واعمل شير الحلقة مع اصحابك. ويلا سلام.